ጀምር። ሽሙ መጀመሪያ አው ገዳም ሚዲያ ገዳም ሚዲያ ናብ ዝኹነታት እዚ ነቶም ዘለው ተጽጉማት መሰረት ገርኩም ብጣዕሚ ሓወ ከቢድ ዓፀወ ዝርከቡ ሰባት ሓገዝ ንምግባር ንመፃኹም ኣስተዋፅኦ ንሕግዝ ኢልኩም ምፃኹም ብጣዕሚ ኢና ነመስግን። ቅድሚ ሕዚ እውን ናይ ገዳም ሚድያ ዝገብሮ ዝነበረ ድጋፋ ዘይተንክፍና ክንሓልፍ ስለ ዘይንደሊ ኣብ ዝሓለፈ እዋናት እውን ናብ ናይ ዓድዋ ዝነበረ ኣይዲፒ ን2260 መራሒ ስድራ ብ25 ኪሎ ምሽሓር ከም ዝሃበ ይፍለጥ እዩ ማለት እዩ ንሓደ ሰብ 25 ኪሎ ማለት ንገዛ ብ2260 መራሒ ስድራ ድጋፍ ገይሩ ነይሩ ይፍለጥ እዩ ማለት እዩ። ኣብ እውን ብገንዘብ እውን ካብ 150 መራሒ ስድራ እውን ንሕድሕድ ሰብ ብ2000 ቅርሺ ኣብ ዓድዋ ድጋፍ ከም ዝገበረና ንፈልጥ ኢና ማለት እዩ። ሕዚ እውን ግን ኣብዚ ተጀሚሩ ዘሎ እቲ ብፍላይ ምስቲ ኣብ ዳኣመ ተተሓዘ ምኳኑ ምስ ናይ ሽኮር ፕሮጀክት ዘለዉ ሰራሕተኛ ኣብ ወልቃይ ሽኮር ፕሮጀክት ዝሰርሑ ዝነበሩ ሰራሕተኛ ንኣስታት 48 ወርሒ ካብ መሃያ ተኣጊዶም እዮም ዝርከቡ ማለት እዩ። እዚኣቶም ኣብቲ ዘሎ ኣይዲፒ እውን ግድድ ብዘለ ክፍእ ብዘለ እሞ ድማ ኣብ ዝተመቸወ ናብራ ኣብ ዝተመቻቸወ ኩነታት ዝነብሩ ሰባት ምስቲ ምንባሮም ተታሓሒዙ ኣብዚ ሕዚ ሰዓት ኣብ ከቢድ ዓፀወን መከራን ከም ዘለዉ መሳእ ማእኸል ገይርኩም ሕዚ ለማዓንቲ ድማ እትገብርዎ ዘለኹም ምስቲ ናይ ኣውደ ኣመት ማእኸል ገይርኩም እውን እትገብርዎ ዘለኹም ድጋፋት ንሓደ ሰብ ብ2000 ቅርሺ ንመውዕሎ ኣውደ ኣመት ተባሂሉ ናይ ሽኮር ፕሮጀክት ዝግበር ዘሎ ድጋፍ ብጣዕሚ ፅቡቅ እዩ ኮይኑ ግን ሕዚ እውን ክንሪኦ ከለና ግን ኣብቲ ዘሎ ድጋፍ ከም ዘለዎ ኮይኑ ኣብ ዓድዋ ዘለዉ ካብዚ ሕዚ ክንወስደ ከለና ምስ ናይ ዓድዋ ምስ ናይ ኣክሱም ተገይሮ ካብ 25 መራሒ ስድራ እዩ መስለኒ ዝድገፍ ዘሎ ሶ ካብዚ ኣብ ዓድዋ እንተሪእና ግን 149 መራሒ ስድራ እዩ ዘሎ ማለት እዩ። ኣብ ኣክሱም እውን ከምኡ ክህሉ ማለት ቁፅሪ ብዙሕ ከም ዝኾነ ይፍለጥ እዩ። ኣብዚ ዝድገፉ ዘለዉ ሰባት ግን ናይ ግዱድ ግዱድ ናይ ሽግረኛ ሽግረኛ ሕድር ሕማም ዘለዎም ኣካለ ጎደሎ ዘለዉ ኣብቲ ዝነበረ ቃልሲ እውን ብዙሕ ኣካሎም ካልእ ኣካላዊ ጉድኣት ዝበፅሖም ስድራ ስቡእ ዝኾኑ ማእኸል ዝገበረ ተባሂሎም ቶም ዝገደዱ ተባሂሎም ዝግበር ዘሎ ሓገዝ እዩ እሞ ተሓገዝኩም ብጣዕሚ ኢና ነመስግን ክብረት ይሃበልና። ካልኦት መዳርግቲ ኣካላት እውን ነዚ ናትካትኩም ኣሰር ተኸቲሎም እዞም ከቢድ ዓፀው ዝርከቡ ሰባት ወገን ክኾንዎም ሓገዝ ክኾንዎም ንስኻትኩም እውን ሓገዝኩም ነቶም ተሪፎም ዘለዉ ይኹኑ ነቶም ዘለዉ እውን ተጠናኺሩ ክኸይድ ሓገዝኩም እናፀዋዕና ትገብሩልና ዘለኹም ሓገዝ ግን ብጣዕሚ ኢና ነመስግን። ካልኦት መዳርግቲ ኣካላት ዝበሃሉ ኣለዉ ሞ ብዝኾነ ግን ክብሪ ይሃበልና ንስኻትኩም ትገብሩልና ዝግበአኩም እቲ ናይ ቅድሚ ሕዚ ዝነበረ ድጋፋት እውን ይፍለጥ እዩ እሞ እዚ እውን ተጠናኺሩ ክቅፅለልና ኢና ተስፋ ንገብር ክስካብ ናተናበረበትና ንምለስ ናፍታ ቦታኦም ናፍታ ስርሖም ክሳብ ዝምለሱ ንስኻትኩም ክትኽእልዎ ትገብርዎ ዝግበአኩም እቲ ናይ ሰብኣዊ ድጋፋት ኣጠናኺርኩም ክትቅፅልና ኢና ንደሊ ያው ክብሪ ይሃበልና ማለት የቀኒልና ሚድያ ሽመይ ወልዳይ ምብራህቶ ምብራህ ይበሃል። ዝተፈናቀል ኩሉ ካብ ወልቃይ ሽኩር ልምዓት ፕሮጀክት ኣብ ዞባ ምዕራብ ማለት እዩ። ስለዚ ገዳም ሚድያ ብሽመይን ብሽምቲ ተፈናቀላይ ከመስግን ይፈቱ። ምክንያቱ ክሳዕ ሎሚ ኣበየለኹም ዝበለና ሚድያ ይኹን ናይ መንግስቲ ኣካል ይኹን ዝተፈላለየ ኣካላት ኣበየለኹም ዝበለና ዋላ ሓደ ኣካል የለን። ገዳም ሚድያ ግን ነቲ ዘለና ፀገም ተረድዩ ድምፂ ክኾነና ብምምፅኡ ብጣዕሚ ኢና ነመስግን። ምክንያቱ ንሕና ናይ ወልቃይ ሽኩር ልምዓት ፕሮጀክት ሰራሕተኛታት ኣብ 2013 እቲ ፅንተታዊ ውራር ምስ ተጀመረ ማለት እዩ ንብረትና ዶኩመንትና ዋላ ሓንቲ ከይሓዝና ኢና መፂና ማለት እዩ። ስለዚ ኣብዚ 3ለስተ ዓመት እዚ ንሕና ሓሳረ መከራ ኢና በሊዕና ሓደ ክርኤና ዝኽእል ኣካል የለን። ብድኽነት ብስነ ኣእምራዊ ሞራላዊ ተጎዲና ኢና ማለት እዩ። መጀመርያ ንገዳም ሚድያ ብጣዕሚ ከመስግን ይደሊ ማለት እስካብ ሕጂ ብልፅ ዝበለና ሚድያ የለን። ንሕና ን3ለስተ ዓመት ኢና ኣብዚ ተጓሳቂልና እና ናይ ወልቃይ ሽኮር ልምዓት ፕሮጀክት ሰራሕተኛታት ዝተፀገሙ ብጣዕሚ ተሸገሩ ኣለው ኢሉ ገዳም ሚድያ መፅኡ ፀገሞም እንተዝኻልክዎ ክሕግዝ እቲ ዘይክእሎ ድማ ናብ ዝኽእሉ ከብፅሐሎም ኢሉ ስለ ዝመፀና ብጣዕሚ እየ ዘመስግን ማለት እዩ። መጀመርያ ብሽመይን ብሽም ናይ ወልቃይ ስኳር ልምዓት ፕሮጀክት ሰራሕተኛታትን ካብኡ ብምቕፃል በርግጥ ንሕና ከም ህዝቢ ትግራይ እዩ ትፀገም በፂሒና እቲ ፍልይ ዘብላዋና ግን ንሕና ኣብቲ ናይ ሃገር ልምዓት እንዳልማዕና ኣብዚ ዘሎ ማሕበረሰብ ሰራሕተኛ ብምልኡ
مهر حيل سبيو زف خزل معزف الرسبيو ده المعنى ده صرحنا إنا صنحنا نيرنا نتهاج نتهاجر حليف نتا إثيوبيا هاجرون زخون كوين جن بتستفاد أرد أرنت مخنيات منهم بجامع قاس كي حزن أنا وطينا مالتي دنقت بستفاد أرد أخينات مسرت تروح جويز مزايو تمليس نفس دراز ودق صرحتني أيزو يزلو مهر حيل سبيو خم أخون يكون النيرو المعي محور سبيو زيزني مهر حيل سبيو زيزني قم تحز تري أزل خا جوز يكون النيرو محور سبزي نوع له خينو نمح نتي زمهرة حورة سب كرد زخيل كحق زخيل مهر حيل سبي نيرو كوين جن حزي نسلست عمز زأكل مالتيو نبزوان بيت سب تدرويو نبزوان ولاد تدرويو أبصر جاي زو عل زلو، أفتي أدو خون نايت فنقل يركب، أفتي أبي تسوي دو خون يحق زن ندالة، نبي تسوي يخيد، نم نايت فنقل زن أي دبتات يخيد، يجن ده تنكرات تأذي ركب زلو مالتيو، زين كم زي كخوني لك وأنا أنت مهير نيرو، تمهيرنا نحنا نخن سرح نولك أيت مخادنا، نولك أيت سكور معت كن سرح مخادنا، نزبل تسأل معت نزبل تسرح لنا إنا خيد نمبر، زعدل زي قط منا يبلنا نيرنا نقف هركلنا. إن جنز عد اللي زقتي منا أبز درجة زين ركّم مالتي سلست عمت مولينا بقى أبزان بيت السب زلنا تحجز النات بيت السب تزي حجز النار ما حلف تزرق مهر حيل السب زني النا مالتي تخالي أخبله زد اللون بزي مخنيات زي بز تفت أرد أرنت ولو دم زس أنا ولعت إني أونا بتأعم زسك حكا مالتي شعاع وصايا أتواصل زين رتخونتات أفتاش عزقت أمتهم كندي هو توم تحلفوا دك أنا سيخون دك توعتي مسارح تنانيو دك أم حزي أفسر جاي يوم زعل زلوا تركبت هاجر يوم خوانا نيرم زنق قال عزيوم مخوان تركبت هاجر خوانو نحن ما أثمرتي ناي لما نانكالي أنت سمار يوم اللو ترى حجر ما بسر جاي نازرو ناي لما نا أنت سمار يوم زنق قال عزيوم ناتهم ولد دوم جن نوع لهم كينهم نخالي إما حبرس وزخونو مهورات مخوان نزات قريت بحال إثيوبيا من خالي مخون زخو لزنوار مهورات ولد دوم جن بزم خن بز تفت أرد أرنت مخنيات هو تم حليف يوم يوم زي بتعم كبير صغير لو مالتيو ببيت مرتي نبرنيرو تنت مرتي بيتاتون تم هارم ساعات وجن بق أحس إيش أقرف أود أورك أورك كنتينا رابس ترخي أو كنتينا رياتو شندا عند حر ترخي أو شندا رياتو كرمتي مس ما يوصلو حاجة يمس صحيك أصل تعم أشجر لو مالتيو صرحتني زي أشجر يزلو برجتك أتزحمك خمان نمسى بيت فانا غيلجن بك حي مهور حي لسبي زي كفر زخيل نتهاجر كلمع زخيل حي لسبي مخانقن دس كيلو توالا شيو رؤسو بك انا لما نطرح مخان بتعمي حزنكا صبغ لو مستخفى لاي زنبارة صبغ هو زمرح زنبارة يو بتعمي زحزني ميديا قدام ميديا قن بتعمي نانا مسجن زي سقمنا سلست عمت ملء سقمنا زي كنوز او اي كالنان زي حبرنا ميديا رخبنان بتعمي نانا مسجن زو مبدأ قزن ايو حواتنا اون تسرر وقرشي تموت أني كنا نري نحنا تحاوريت أم تنعناسي كم زي زول صرحت إني تاتلو تسأجوم يلوم تحاوريت أمي بك أنا عن عبي تسفة تسأجومنا أنا ميديا زول سألنا زول يتعبي تشجرنا نقص ألز فتح يتعبي تسفنا بتعمينا نمسجنا حواتنا تجارن يرتراوين أبدأ جخونكم نعنا ناريكم حجزكم زلقكم لنا بتعمينا نمسجن نحنا نفت نور هوتنا تمليسنا نسخاتكم من عدكم مسيخم بسلام الرخبي قبرنا بتعمينا نمسجن thank you رانك عسي بهال كأول كأي شكر فبك تفنى قيلة مزين ياو نحنا كم ما نم أي زوام عرب هزبي تفنى قيلنا أبز خصمن كبابي أن نركب علنا يا أخو نبر نحنا أبز نبر الناس أنحت زحش دوموزن ما نبابرن نيرنا كمول كي أوز حشة من أورا نيرني نيو عليه جزا ونينا أم عربي نبر نيرة كابدو مزاي بزرخو أتاوي كابت ورحاوي خون مع التاو في جتا بسترفا ونا انفستمتنا بقر صراحتنا أمشي غارير كم نيرة مالتي يخون مبارح جاو يا بسفانا غيلنا أب كبير تأقم وريقنا أب بيت مرتات وريقنا نركب لنا مالتي سلازي زأقم زيو ريو زمل كوتا أكل جزياون زال عن زخنا مفتح خامت قلنا ميديا خم شفان جيس لذهبنا يا بتعمينا مسجن
وانا مسرت أبو صقم نخفت حالنا ياو نايز حلف نايز ثلاثة عامات دوم وزنا نخن كفل زمل كتو أكل مفتح خلق جبر لنا ياو بس شو مسرح تاني أجلس أو عيد يجبر بس ترى فيها ونز أو دعمت مو علي لكم حيسكم الله ما تخم زلهم كميديا يقن يلنا نقبلنا نزي أبو كتو زجور أكلات كبري حبلنا كبير فوت مالت تخونات كافت عقم خان العلن ديو جن تعن توزلكم هلاو كعبي هوتي ما عيزهم بعبي او نفتو تاخم تملسلو ساعة تنجزي نختار لكم ناخذ لنا صلاتي لما عندنا تسفى صباح نبلا ندحر صباح نبلا كمان دابلت الله صح زاك زيزا حري معلت جنس المات قنطات يخون صحتكم هنا نابرخت نور تخونو صح زاب نابرا يلخم او كرتتكم زلخم ملوختكم كاع تزر يوسف تزمل كو تسب كوري الى تسفى يقبر ابزين دهل لكم هنا تحجزوا له من قدي نفتت خد لها سرعه سلو مخخار كله تسفى يقبر من البات تعلم تريوال لكم تعدون تريوال لهم تهاجرون تريوال لهم سحز تسفير خونا له كافت خرطة الموت زنارة نيت إيت إني خالين دحنا لنا كابت أمية عرق أنا نجن سحزي ناس عوض أنا نزل لنا كبير يزل تخنتات جنت سفيت أورا ثم يجهم دن حلف نزل لنا ملقتي سمعوا نهنا حيلي تعيا زم ملقت زياء نفس مع مبس حيا افتزل لهم ما تحجز لمن قد خامد لايا كافتزل لكم ما انا وجزاكم تخرج قاع كافتنا هنا نلعلق سعر بؤس بكاع نزم لكم تمز حيامو اجكم تنهنا قوم نجر وحدي تنهنا سرح زي وحدي تهوتكم نخلو تقراوا يا قدسو نيتم قالو تما زاولتون يا قدسو نخلو ويدقنا وشت انزلون يا قدسو زحفتي توقع نيرانا امزحوا يزولوناي صبقنا ورات نور نيركم تا كونتينر ما يتاتي واسي قدار كونتينر زي ترى ابي كنت لطيت كونتينر نام الا شخم تا چندا تتقدي داسي نفتا زي تقدد چندا تغير نبر ما غزيت چندا يترخو تا هورون شو تتودي اسي كورون شندا من لد امبر طايتاون يترخون كم زرينا كم تزعبو كم تزري ازلو خذ نازر كنورينا كم شرارو صح ما على رينا يلنا تتاي تمازا بلا هوت جدد كعيبل تناص ازناور كو يلميدو ايو تنجرا زفلطنا رغن يخود ينا عايزكم تسوي تقرصو تتسفان قورا نفتا مريت عدنا من ملاسيا تاني مجمرين مجمرين دحريق ازملك تاكل تادمسكم مواهبيا مو عايزكم تسوي تقرصو وغناتي اب تسفا مقراز ركب وغنان محقاز تركو نسخاتكم هم اذا محواتنا زياتهم نخالوتن كم تحجزوا لين كم تردوا لين تسفا قبر يلمونا يكون نزلو خصمعوا سلا زدالي يحجزوا يكون نزلو قدنا سلا زخاني جن كادغمو ابزي هوت زيلو مرح صدرالو سدرو زعبزنا ورسفل يوم مقول عبين تم زعبيلو تزرو ام تسمعوا من لكم زخالكم مخت قور تسفى قبر معول او دامت نخن هو ميخانا انا بزيت هر خيوم دلو دمس ام نخصم امو زخالنا يخن قبر يمو نوتر تخلو وما بنات يار لكم ونزي تحفرن تسفى قبر زيبر عمله روح سخن او دامت يقبر لنا ولا بطنيكم مبلع نسقى ما يخونن او دامت سقى مبلع يكونن او دامت تزل لها كاتخافي الكامو عالية او دامت تبهات او قلنكم كل خوني خلي بلعو صوتي زجفر زوع الكخوني خلي تصوم زوع علي مس فطار الرخب عايزكم تصفاي تقرصو زخا قالنا يخن قبرنا كفتن زلو انا ما تيتنا لما انت خلت شحنوكم زلنا نغص على جن زيابر عمل اخفاديكم انت خدنا نعدنا سناي انت هلنا خا خن قورز قبانا خن قبر تصفاي قبر امو داقما يكن الرخب خون تصفاي قبر كابزي حاشا من قدم الرخب تصفاي قبر امو دمسخم تسمعو بعبيو فطاري سمعنا بخال عيد رجع خاات زملكو تأكل كسمة تسفى قبر مو يغني الليل دخمكم خم كوعد وزم تخمونا بجزي خم كتملسو جزي صاميو أبزل خمونا نعاتم كسرني حزي ياو تنزل وع من الأخت يبص إحنا لكم كن كيس ككت الشعر شيء رح سعود عم تجبر لنا يغني الليل تسفى قبر نحزين مو على عود عم تلنا نوكم تم حجز تخم كنقركم ونعاتم كتمسجنو من الأخت خمونا كتحلفوا لي زفان تبها الحفتنا بشمدان يعلم بشم دنجل مريم بشم تنسى كروسوس إلى زلاخات لنا سالسان شدشين شحن شدش تميتن يو نايزفان مال أختي سالسان شدشين شحن شدش تميتن
جني تبه الحفتنا خاء بشم دنقل مريم بشم مدهني علم نيزة حفتي بشم دنقل مريم بشم مدهني علم ملاز الآخرتن سمانيا شو منتن شعيا هاي من شو منتن شو منتن ميتين سوري أريتها حفتي زي الآخرتو كاب سدتي كل ما بسدتي مزلو كاب سدران دا جورا ميكيل بمواليو عدد سلست قول عية ندك أون سألت جور لي نسدراءون سألت جور لي كدوس ميكيل كأحلى وخانني عب سدتي زلكم ما عب سألتكم عيت رسعني بمال زل أخذت لنا حفتنا إسران سلستش عنا 400 بريت بها الحفتنا خاء بشم فتاري لازل أخذت لنا عصرت حدش عن كل 300 يوسف بها لزي يرتراويو مسبع التبيت ومسكبرت بعالتبيت بمخان كاب جرمن فرانكفورتيو مسكبرت بعالتبيتو زل أخن حام سنت شعتن شحيين تقلال حزنا لكم مسينا زلنا بزيئة 236 شحيين تنكرش 236 شعتن شحيين نبزيئة نوع لن 236 شحيين 236 شحن نقول لكم كما على تلوخ كل تشحن حدا 200 أي من كل تشحن تيس عن كل تنين زمتا يو من 100 قرنا هنوكمنا كل تشحن حدا 200 نمو قطار من تصب الله مالتيو كل تشحن حدا 200 ين نواخدكم زبس حمالتيو نازمو قناتنا ارتراوتن تقارن بمخان زل أخوة ملغتي إمو كل تشحن أرشي نمو على أودامت ندر هوريا نشكور ديا زرو زرو زيادة تبتسحنيا قل عبزي بلكم قمنا قرب خونكم إلى تسفاي قبر سلازخونكم يوم نغاز على جند حرز مرها قبرزي إسخاتكم تحجز اللي من قدي إسخاتكم تدقف اللي من قدي بحد خوينا هنكيد نامو نزلت حجزكم ونا يا مسجينكم نسخاتكم ونا يتهلا ونتكم كتب عني يا هبل زي بري هبل لي عني اللي أنا أعمل بزهاوي، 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 أنا أعمل بزهاوي،